کمر جینے او الگ دا غواڑی چاغی سکن خستوی او پمخ باندے داغونا او دانی نئی اغا دا می اینڈ مائن فیس واش او بیوٹی کریم استعمال کئی اغا بش پہ بیوٹی کریم با استعمال کی او ساہر سوپ یا فیس واش سرا مخ با واش کی او ور روزو کی با دا تاسو تا خز زبردست ریزلٹ در کی دا پاکستان او افغانستان دوانو ملکو کے اویلیبل دے کبیام تاسو تا سمسلاوی نو سکرین باندے دا نمبر اویلیبل دے پدے باندے رابطہ ہو کئی